بسم آب وولد ومنفس قدوس أحدو أملاك آمين. زينا بيت كريستيان تبابي برح. سلام زخبركم تخاتتلتي تلفزيون تبابي برح. زخبر منفسا وسلام تانا نقربنا. زينا بيت كريستيان أرثوذكس توحدو حزنا لكم قريبنا لنا كتكاتاتلو بخبرين عدم. فلما أرئست زينا. كساتي برهان استوادد لمعاتاو تكال اللاو زخونة نايم بجمار سرح مبسري وعلى أكايدو أبكت ما أكسوم تسيون 470 وغنات كاب تبزابلتن تسقومات وغناتن نحد حدوم برسلس الشح تحقيزهم نايت انتي محبر السب كريستيان إراقاويان بعال هوسانا أخبيرهم تلفزيون تبابي برح لمحجازن لمبرتتعن عبز سكرين تتقيسو زلو حساب قطري آتاو بمقبار تخليكم حساب مريتو زلوكم دما بزوم ممارسات رخوبنا لأخاتكم لمستنقات دلواتينا تلفزيون تبابي برح دمسي أرثوذكس توحدو بيت كريستيان أكسوم تيغراي كساتي برهان استوادد لمعاتاو تكال اللاو زخونة نايم بجمار سرح مبسري وعلى أكايدو نزو على بصولة زخافتو بصوآون يوهانس ليكا باباس قدوس فريميناتوس أبا سلاما ناقر ملوكوت كوليجنا كابتوم زلوو سلستا عبيت سرحتي زخونو ممهار مستمهار مصنعتن مرمرن خمود ما محبر سباوي قلقالوت اتسالساي نمتقبار زعلما حدا الأختو كوليج تحانقيتو زتتايشة تكاليو إلوم مكتل دايركتر اتتكال زخونو ممر عبابا قرق زابير دما كمعدن بيت كريستيانن لمود أبزي خونة فتاني إوان سلزلنا باتيز مازانالو لمود أكايدا دما نزي خونتات كنحالفو عين خل النحر مبال نايزي تكال متياش حاد علامة دما أزي مسرت بمقبار نمحبر سبنا بكال أملاح كام مقاب بتوساخي بخالق مدايون نمبصح زعلم يويلم أبال بوردن ركب هزبن اتتكال زخونو لسان ليك أونت لايك تارك دما أزي سناي سراح قدميلو ببسو أون يوهانس كدماوي تجميرو زنبرن عدلاينتو تأمينلو ببسو أون يوهانس سالساي مريحنت زقصله مخانو أبريهم نايبورد ليك منبر زخانو دكتور مناسبو قبرو بزعبا اتي تتعيشو زلو تكال حافشاو مفرهي دحر مهاب سلتاوي تخرطات ازي تكال قطباوي عبيتن من نبابرون عبيت مرتن خلاتن تعنا هنسات سلامن عرقن مرحنتن تكالاوي عبيتن مخانوم دحر محبار مهران سرحتنياتات زي منقستاو تكالاتن سعنتو فترتي والكسباتن حابيروم نكسرحو صويعم أبتو على كم منقستاون زي منقستاون أبيات عيوتات خمدما أبنق دي زنطفو وقنات استرخبو خوينم بزعبا أتتكال بزقربو وحوتوتاتن رئيتوتاتن مبرهرهي مستبهابهم حابير خان بسرح زلهم فقاد قليسهم يوم أمو داتا بسؤنوتهم نزمسو أغايش مسقانا زقربو خوينم قلو زكالو أبزي سناي سرح نكحبر تاوعيتهم أغربهم أب كتما أكسوم تسيون 470 وغنات كاب تبزابلتن تسقومات وغناتن نحد حدوم برسلس الشح تحقيزهم منبر سلاما أرثوذكس توحدو بيت كريستيان تግራይ نزقبرهم حاجزات أب سباوي نتنبر هايمانوت كفلي إن حاجزة 5 متسن عزوون بتمساسالي منقدي يحجز 5 لون بصو أو سلاما ليك باباس أستراليان نيوزيلاندن نايسف كتوانجيلن حوارياوي أقلقلوتن لعلوي حلافي أب تعدل حجز قليصهم أب دقوصا أب سدت كوينم كساب حزين هزبهم عم محجاز زيرو بربا بزوحات وقناتنا وصايم اليوم كاباتهم مأخل كعالمي نهو أب سمين أمريكا أب كاليفورنيا ساكرامنتو أب تركب حامرونو كيدانا مرت أرثوذكس توحدو بيت كريستيان تግራይን أبو زنبر كوميونيتي تግራይን فتوت تግራይን نهوز لأخو وجنزب يمسئنيهم نعاتهم نتوم مرحتي هايمانوت أوزنيو بوتاتنا نتوم زحجزنا زلو صوتا هايمانوت كيف ليو سب مخان نسمردا خليو يلوم زحجزنا نساتم يومو بزوج أو خلو فدرب غير كامل لسنا بزوعنا سلامة تاريخ يوسف بمستواس يوسف ناب قبسي بمورادو أب سببا خفوت إميت زنبرو دك يعيقوبن نحواتن حقيزو أدحانهم عوضا زركبو حقستي وقناتنا دكنا دما بزوحات يوسفات يوم نهزبنا خيدخمو يحقزو زلو يوم كبلو ملغتي أحليفهم
ዝህዝብ እዚኡ እንተዘይነብር ነይሩሲ በይነ ይሓስብ መብዝሕቱ ህዝቢ ትግራይ ሰብ ደገ ህዝቢ እግዚአብሔር ንደገ ከም ዮሴፍ ተሰደደ ህዝቢ ዮሴፍ ብሕዋቱ ተሸይጡ ግብፅ ኣብ ዝወረደሉሲ ኣሕዋቱ ቀኒኦም ክሸጥዎ ከለዉ ግን እግዚአብሔር ምስ ዮሴፍ ሓቢሩ ስለ ተሰደደ ያዕቆባውያን እስራኤላውያን ኣብ ጥሜት ኣብ ሓደጋ ኣብ ዝወደቁሉ ግዜ ዮሴፍ ኣብ ግብፂ ስለ ዝነበረ ንግብፃውያንን ንእስራኤላውያንን ናይ 7 ዓመት ፕላን ኣውፂኡ ዘድሐነ ዮሴፍ እዩ ንሕና እውን ህዝቢ ትግራይ ኣብዚ ከምዚ ዓይነት ዝወደቀሉ እግዚአብሔር ብዝፈለጦ መንገዲ ከም ዮሴፍ ብዝተፈላለየ መንገዲ ኣብ ደገ ተሰደደ ህዝቢ እንተዘይነብረና ነይሩ እንታይ ዓይና ክንኮን ነርና ብላነ ምክንያቱ ሪኦ ኣለኹ ስለዚ ለማዓንቲ ኣተኣኻኺቦምና ዝኔው ታፍቶም ትማልን ብቅድሚ ትማልን ብሚልዮናት እናለኣኹ ዝሕግዙና ኣሕዋትና ወገናትና ሓደ ሎሚ ኣብ ሰሜን ኣሜሪካ ኣብ ካሊፎርኒያ ዝተባሃለ ሃገረ ግዝኣት ኣብ ሰክራመንቶ ዝተባሃለ ርእሰ ከተማ እትነብር በመልአከ ኃይል ቆሞስ ኣባ ገብረ ኪዳን እትምራሕ ቤተ ክርስቲያን ኣላትና ኣብኡ ዝነብሩ ምእመናን ቤተክርስቲያን ዘለውን እንደገና እውን ከም ኮሚኒቲ ኣብቲ ከባቢ ዝነብሩ ተጋሩን ፈተውቲ ትግራይን እዮም ሎማዓንቲ ብኣይ ብሓዎም ብመንፈሳዊ ሓዎም ብመንፈሳዊ ኣቦኦም ናብ ፅጉማት ክበፅሕ ኢኾምና ዝኔው እዚ ኣብ ልዕሊ ህዝብና ዝበፅሕ ዘሎ መከራ እግዚአብሔር ንከርሐቀልናን ሰላም ፍቅሪ ንክህበና ናብ ፈጣሪና ክንምለስ ክንጽሊ ክንልምንን ይግበአና ክብሉ ኣቦነታዊ መልእኽቶም ኣመሓላሊፎም ዛ ዘመን ሓቢርና ክንሓልፍ መፀዋዕታ ኣቕርበልኩም ፈቱ አንቱም ሰብ ጸጋ እውን በጀኻትኩም ብዙሓት ሰብ ጸጋ እግዚአብሔር ዝባረኸኩም እኒኹም ኢኹም እሞ አንቱም ሰብ ጸጋ እውን ኣብ ገዛኹም ገንዘብ ዘለኩም ኣብ ከምዚ ዓይነት ዝበለ እውን ኢልኩም ክትፈትሑ እግዚአብሔር ንኽባረኸኩም መፀዋዕታይ እናቕረብኩ እግዚአብሔር ኣምላኽ ዘመን እዚኡ ንሰግረሉ ዘመን ንኾነልና ኣዚና ንጸልም እናበልኩ ኣብ መሪሕነት ዘለና ዘለኹም ኩልኹም እውን ናይ ጥንቲ ማሕበረሰብ ክርስቲያን ኢራቃውያን በዓል ሆሳዕና ኣኽቢሮም በብዓመቱ ኣብ መላእ ኢራቅ ብዘለው ክርስቲያን ማሕበረሰብ ዝኽበር በዓል ጎይታ ናይ መድሓኒት ናይ ኢየሱስ ክርስቶስ ናብ ኢየሩሳሌም ዝኣተወሉ በዓል ሆሳዕና ብድምቀት የኽብርዎ كل عيد أتى في القرب مستوري قوموا جميعا نصارى وانهضوا فرحا بحمل أبصاركم وانظروا إلى الطور ናይ ከለዳውያን ካቶሊክ ቤተ ክርስቲያን ናይ ምስራቅ ኣሰራውያን ቤተ ክርስቲያን ከምኡውን ናይ ሶርያ ኦርቶዶክስ ቤተ ክርስቲያን ሓዊሱ ብድምቀት ያኽብርዎ ቅድሚ 2003 ዓመተ ምህረት ልዕሊ 1 ሚልዮን ከም ዝነበረ ዝግመት ናይ ኢራቅ ክርስቲያን ህዝቢ ለዓመታት ብዘለቐ ግጭትን ምምዝባልን ናብ 300,000 ትሕት ከም ዝበለ ይንገር በዓል ሆሳዕና ኣብ ከተማታት ባግዳድ ኤርቢል ሙሱልን ብድምቀት ይኽበሩ ኣብዚ ዓመት እቲ ክብረ በዓል ኣዝዩ ዝቐነሰ እንትኾን ኣብ በየኸባቢኡ ግጭት እናወሰኸ ብዝመፀ ናይ ጸጥታ ጸገምን ብኢራን ዝድገፉ ሚሊሻታት ዝፈጥርዎ ወጥሪ ክርስቲያን ኣብ ዘለዎ ከባቢ ስግኣት ንክውስኽ ገይርዎ እዩ ሊቀ ጳጳስ ማር ቤኔዲክተስ ዮናን እቲ በዓል ብጸሎትን ብሕውነታዊ መንፈስ ንክኽበር ጻውዒት ኣቕሪቦም ኣብ መልእኽቶም ድማ ብኩናት ንዝተጎድኡ ወገናት ትሕብብር ንክግበር ተላብዮም ናይ ኢራን ጎረቤት ዓዲ ዝኾነት ሃገር ኢራቅ በቲ ተፈጢሩ ዘሎ ናይ ኩናት ወጥሪ በዓል ሆሳዕና ሎሚ ዓመት እቲ እናኽበረቶ ዝመፀት ስነ ስርዓት ኣብ ኣደባባይ ምርኢታት ገዲፋ ኣብ ቤተ ክርስቲያን ተወሲኑ ንክበዓል እያ ወሲና ዘላ ናይ ጾም ናይ መወዳእታ ሰሙን ናይ በዓል ፋሲካ መፈለምታ ሰሙን በዓል ሆሳዕና ጎይታ ናይ መድሓኒት ናይ ኢየሱስ ክርስቶስ ናብ ኢየሩሳሌም ከም ዝኣተወ ዝገልጽ መጽሓፍ ቅዱሳዊ ቃል መሰረት ናይ ኢራቅ ህዝበ ክርስቲያን ትሕትና ሰላምን መንፈሳዊ ደስታን ዘመላኽቱ ምርኢታት ብምርኣይ ስየ ብምትሓዝ ጻዕዳ ልብሲ ብምልባስ እናኽበርዎ መጽዮም እዮም
ኢራቅ ናይ ዘርኢ ሓረጎም ካብ ጥንታዊ ሜሶጶታሚያን ኣብ ዙርዮም ካብ ዘለዉ ሃገራት ከም ዝምዘዝ ይንገር። ናይ አብርሃም ሃገር ርብቃ ዝተወለደትሉ ነቢ ዳንኤል ዝበዝሐ ህይወቱ ዘሕለፈሉ ነቢ ሕዝቅኤል መቅደስ ዝሰርሐሉ ሃገር ኢራቅ ናይ ነቢ ዮናስን ናይ ቅዱስ ጊዮርጊስ ቤተ ክርስቲያን መግነይ ካልኦት ድማ ናይ መጽሓፍ ቅዱስ ነቢያትን ቅዱሳንን ማእኸል ፍጻመ ኣብ ዝኾነት ሃገረ ኢራቅ በዓል ሆሳዕና ዓብይ ቦታ ዝወሃቡ በዓል እዩ። بحمل أغصانكم وامضوا إلى الطور أفنان نخل وزيتون مقدسة قربان آس وأوراد ومنثور ዝተኸበርኩም ተኸታተልቲ ቴሌቪዥን ጥበብ ይብራህ ንሎም ማዓንቲ ሒዝና ለኩም ቀሪብና ዝነበርና ዜናታት እዞም ዝተኸታተልኩሞም ይመስሉ ነይሮም። ለምክትታልኩም ኣዚና ናመስግን ወስብሃት ለእግዚአብሔር።